بسم اللہ الرحیم، السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ شاہی تبیں گوشداروکاں، اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے پینل آپریٹر و مئے تکنیکی کمکار انجینئر ہمراہ خالد سہیل بلوچ و ہمے دابا مئے گوما نگران انجینئر انت ابرار حسین درازئی ءِ ہم ہمراہی ہستیں و نصرت اللہ بلوچ مئے گوما بزاں بی ایچ ءَ براڈکاسٹنگ ہاؤس ءَ بزاں ادا کہ ما پروگرام کنگ ءَ ادا گڑا نصرت اللہ بلوچ انت، مئے انجینئرنگ انچارج انت۔ و ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ اودا مراد علی مہر ءِ ہمراہ انت، محمد الیاس، سراج الحق، وسیم اکرم، آصف مراد، مشتاق حمید، ثاقب لال کہ اودا انجینئرنگ نگران ابرار بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شرپمنداں، مروچی ما جہد کنیں کہ شمارا گیشاں چہ گیش انفارمیشن ہم بدیں و یک کسہ ہم بیاریں، سوت و شعر، اے ہم دیوان ءِ براہ جوڑ کنگ بنت۔ ایشانی ہمراہی ءَ سارتی ءِ یک لہرے کہ اتکا، کساس اے لہر سک تیزی ءَ گوں بلوچستان ءِ نیمگ ءَ چہ داخل انت و سرجمیں ملک ءِ نیمگ ءَ روان انت، بلکنا اے شاہ و سر کشان انت، دور روتیں داں بازیں علاقہاں حسر دور دنت۔ نوں اے موسم انچیں موسمے کہ اے موسم یقیناً سارتی ءِ لہر کہ اچانک ءَ کیت انت، گڑا تپ ایشی ءَ را ہم گون بی، موسمی بیماری ہم گون باں، پرشت و پروش ہم گون بی۔ و وتارا برکینے، وتی چکانا بڈک ءِ کلاہش سرا دیئے اور آہانی گوشاں ہم پتائے و آہانا سویٹر گورا بدیئے، آ تا جان شودنت، گڑا گرمیں آپش بدیئے تو گرم بکنے۔ بازیں علاقہاں اگر گیزر وغیرہ نیستاں تا آ علاقہانی توکا آپاں دار سرا گرم کناں یا گیس سرا گرمش کناں، بلے بکننت اش گرم دانکہ آ جان بشوداں گوں گرمیں آپا۔ سپائی سلائی ہم اژدری و المی انت۔ ہمے دابا گوریچ ءِ آہگا چہ مروچی ہم کساس ٹیمپریچر گیشاں چہ گیش جہل کپیت انت، بلے چوش کہ مروچی کما چہ کم درجہ حرارت سہب ءِ سرا کہ بوتا، گوربام ءِ ٹیم ءَ کہ بوتا، من کیچا 7 درجہ، 7 ڈگری سینٹی گریڈ بوتا۔ و مروچی گمان ہمے ظاہر کنگ بوتا کہ مروچی دگہ 5 درجہ انگتا کپیت ایں، بلکنا 3 و 4، 2، 3 یا بلکنا ہم بیت ایں۔ و گمان ہمے ظاہر پدر کنگ بوتا کہ برفباری ہم گمان بیت ایں، بلے چونکہ سربین لہر ما ایشی ءَ را بلوچی ءَ گوشاں گوہریچ، اے گوہریچ کہ اتکا گوریچ ءِ نام ءَ زانگ بیت ایں۔ و ایشی ءِ شدت، ایشی ءِ توکا گیشی مروچیگیں شپا چہ بزاں تا 3 روچا یا 4 روچا تک کہ مانیت ایں و سارتی ءِ تہا گیشی کیت ایں۔ نوں ما یک انفارمیشنے شمارا اے دئیں کہ جورک صاحب بینظیر انکم سپورٹ پروگرام ءِ یک انچارجے و آ دائما کیت ایں گوں شما انفارمیشن کا، انفارمیٹ کا شمارا، شمارا حال ہم داں کہ چی چی بوتا۔ مروچی ہم آئی ءِ توار بندے ما لوٹے تو آئی ءَ ما گوانک کو، ٹیلیفون کو، پدا ما گوں توار بندے دیم دیتے۔ جندے زبان شرتریں تا مئے زبان ءَ چہ، بلکنا آئی ءِ گوشگ ءِ ردا کہ انوگیں اے قسط اتکا بینظیر انکم سپورٹ پروگرام ءِ، بینظیر انکم سپورٹ پروگرام ءِ اے انوگیں قسط اتکا، آئی ءِ تفصیلات ءَ شمارا اے رنگا گوشگا انت۔ دلگوشا گوں جورک بلوچ ءَ بکنے۔ وعلیکم السلام عبدالقدیر، خیریت ایں، طبیعت وش ایں؟ انچو کہ عبدالقدیر من ترا گوشتگا کہ اے ریگولر قسط ایں، قسط اتکا، ریگولر ٹرانچ ما گوشنے، آئی ءِ توکا کہ ہستیں ہرچ بینیفیشری کہ ہستیں مئے ریگولر بینیفیشری ایں، آئی ءِ 7000 روپیہ، 7000 روپیہ ہرچ بینیفیشری ئے گا۔ بلے ہما بینیفیشریز کہ آہاں وتی چکانی بی فارم جمع کتگاں، ماہ 2، 3 ماہ ءَ ساریتر وتی چکانی بی فارم جمع کتگاں تو اسکول ءَ وانگا آہانی چک، گڑا آہانی چکانی ہم پیسہ اتکگاں گوں، گڑا آہانی 7000 ءَ چہ گیش آں۔ تو چمیشا ہرچ مردمے کہ ہستیں آ پیسہانی زورگا چہ ساریتر، آ دکان ءَ چہ وتی رسیدے بہ گپتیں گوں، اور دومی گپ اش پیسہ ہم بچاری، یا بلکہ پیسہ چیچکا، اگاں ہننا کہ ہستیں، مارا پدا رابطہ بکن، اگاں مسئلہ یا دشواری چیزے بوتے، مئے آفیس اینی ٹائم کہ ہستیں پچیں۔ ٹھیک ہے، تھینک یو، السلام علیکم۔ جی، جورک صاحب ءِ گپ شما اشکتاں، باز جوانیں گپ اتاں۔ اے گپ، اے اسٹیٹمنٹ ءِ توکا، اے گپ ءِ توکا یک جوانیں گپے اے جنگ بوت کہ ہر وہد ءَ زنگ و شکایت ہمیش ایں کہ مئے زر کاٹگ بوگا، ہمے دکاندار کہ مئے زراں کاٹاں، اے زر مئے کاٹگ بوگا، پہ ارزانی مارا دیگا نہ انت۔ نوں باید ہمیش ایں کہ تو روئے، اودا وتی رسید ءَ پچ بگر گوں۔ بگو منا رسید، ہمینچو تو زر داتا، منا ہمینچو کہ رسید منا بدے کہ مارا ریڈیو ءَ چے، ریڈیو ءِ توسط ءَ چے انچارج جورک بلوچ صاحب ءَ گوشتا کہ رسید لازمی ایں۔ و جورک ءِ گوشگ ءِ مطابق ءَ بزاں انچارج بسپیگ ءَ، انچارج بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ گوشگ ءِ ردا دانکہ شمئے کٹوتی مہ بیتیں۔ اگاں ترا ہمینچو ترا زر داں، 7000 داں، 10000 داں، 15 داں، 20 یا 30، ہمینچو کہ آہانی حد و حبیل گیشتر ایں، انوں گوشاں کہ ہما چکانی کہ وانگ و زانگ بوتگ، آہانی ہم ڈبل قسط اتکگاں، آہانی 6 ماہ قسطاں، او بزاں اے کہ بینیفیشریز آں، ہما کہ زال آں، آہانی 1 ماہ قسطاں، 3 ماہ قسطے کہ اتکا آ 7000 ایں، او چکانی ہما چک اگاں جنکے آئی ءِ زر منی ہیالاں 2000 آں، غالباً آ کہ بچکیں چکے آئی ءِ 1500 آں۔ نوں 2000 ڈبل بیتیں جنکیں چکے، بزاں 4000 بنتیں۔ یک جنکیں چکے، اگر کسی ءَ چار جنکیں چکاں، چاریں جنکانی آئی ءَ وتی بے فارم برتا جمع کنائینتگاں، بزاں بسپا رجسٹر کنائینتگاں، رجسٹریشن بوتا، گڑا اے ردا بزاں آہانی اگر چار جنکاں، گڑا چاریں جنکانی 4، 4، 4، 4 ہزاراں، اے چاریں ہزاراں کہ تو جنے 4 و 4 8، و 8 و 8 16 بیگا، خالد؟ جی ہو، 16۔ 16 ہر گڑا دگہ ہپت کہ پر کنے، گڑا چیچو بیتیں خالد؟ 16 ہپت 23 بی۔ ٹھیک ہی۔ 16 ہپت بالکل 23 بیتیں۔ نوں 23000 بیتیں۔ کسی اگر پنچ آں، گڑا آئی ءَ دگہ 4000 پر کن، 23 آرا 4000 پر کن، 27 بوتاں، اگر شش آں، بلے انچو جنک شر نہ، انچو چک شر نہ، بلے انچو جنک ما بان ریپیٹ آ، ما اے گپا گوشیں۔ خیر، دیمترا ما شمارا یک پربندی نیمگا بریں۔ پدا ہم کائیں گوں شما حال احوال کنیں، شمئے ٹیلیفون ہم ہوار کنیں، او اے ردا شما ہم وتی کلوہ پیغام دات کت کنے، او شما وتی زنگ و شکایت ہم دات کت کنے، بسپے نیمگا یا ہمے حوالہ کہ دانکہ پدا ما شمئے گپاں سر بکنیں تعلقداریں محکمہ را۔ دلگوش ءَ گوں پربند بکنیں۔ تئی جتائی ہمے مشکل ءَ لگتا۔ وش اتکے مڑاہداریں گوشداروکاں، دیوان شنگ و تالان انت برمش۔ او برمش ءِ تہا ما شمئے ٹیلیفون ہم ہوار کنیں، ورے بنداتی کال ءَ چاریں کہ کئی کال انت و مئے گوما ہمراہداری کن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، ما گل نساء چہ شیتگر ءَ گپا اوں۔ جی، شیتگر ءَ گل نساء اولی گشتیں، بلے تئی ٹیلیفون کٹ بیت۔ بہرحال، شما گوں ما ہمراہداری کت کنے 0852414370 ءِ سرا، بلے کم ودار اچی، کم ودار بکنے، قصہ و کے کاریں۔ بلکن ایشی ءَ را ہم تو بنگپ کنن نے، چے گوشے شما؟ جی۔ گوشنت کہ سعودی عرب ءَ، سعودی عرب ءَ ارب پتی عدنان اشوگی کہ آ مکہ مکرمہ ودی بیتیں و ایشی ءِ پت و پیرک چہ ترکیہ بوتگ انت۔ 70 یا 80 ءِ سال ءَ ایشی ءِ دولت، ایشی ءِ دولت ہمینچو دولت ایشی ءِ نام گرگ بوتا، سک باز بوتا و شہزادہ و شہزادی ایشی ءِ کرا یک کوپے چاہ ءِ ورگ ءَ وتی وشبہتی سرپد بوتگ انت۔ یک روچے آ کینیا ءَ وتی ہاسیں فارم ہاؤس بزاں وتی ملک و ڈگاران ات، گڑا ایشی ءِ گوگائیں زہگ ءَ چاکلیٹ و آئس کریم ءِ فرمائش کت، بزاں لوٹ کت۔ گڑا تاں اے ردا اے مردا وتی یک بالی گرابے بزاں جہازے گوں نوکرانی ہمراہی ءَ سرجمیں ٹیم بی نوکرانی دیم دات ماں پیرس ءَ۔ و چہ اودا آئس کریم و بستنی، آئس کریم بستنی و پدا شمئے ٹیلیفون پیداک، ما گڑا چو ڈسٹرب بیں، من نزاناں شمئے ٹیلیفون ہوار بکنی، اگاں دیوان بکنی، بلے کمکے اگہ شما صبر بکنے، گپ بزورے، منی ہیالا باز ہوشیاری بیتیں۔ شما سرپدی مردمے، شما سکیں شریں مردمے، شما جوانیں مردمے، شما گپ گوشداروکیں مردمے، بلے ہدا بچارے و کمکے بس، کمکے صبر بکنے۔ صبر بنی شیریں، شما درہا ہوار کنگ بے، و ہما نمبراں کہ ما اعلان کناں، ہمودا چہ شما ٹیلیفون کت کنے۔ جی، کہ اودا چہ آئس کریم و بستنی۔ و پدا چہ جنیوا ءَ چہ بزاں چاکلیٹ زرت و ہما روچ ءِ روچ پدا واتر کینیا ءَ اتک و آئی ءِ یک روچے ءِ ہرچ و درچ بزاں 1 ملین ڈالر بوتگ، انچو سیر بوتگ۔ گڑا لندن، پیرس، نیویارک، ایشانی ہمراہی ءَ دنیا ءِ 12 ملکانی ہما مستریں شہراں ایشی ٹوہیں ماڑی و بلڈنگ بستگ ات۔ گڑا اے مرد ءَ عربی نسل ءِ اسپ ءِ دارگ ءِ سک باز شوق ات و ایشی باز حب و واہگی بوتگ و ایشی داتگیں سہن انگت دنیا ءِ مستریں و گرانتریں سہن برات بوتگ۔ بلکنا سہن و مہر بوتا، سہن و مہر بوتا کہ گرانتریں سہن مہر بوتا کہ ایشی ءَ وتی امریکی جنین ءَ را داتگ ات۔ 875 ملین ڈالر کہ آئی ءَ ایشی ءِ جنین ءَ را بزاں جہیز داتگ ات۔ و ایشی ءِ جائیداد انچو باز بوتگاں کہ آئی ءَ را یک لانچے بوتا کہ دنیا ءِ مستریں لانچ بوتا ہما وہدا۔ و ہمے لانچ ءِ سرا بیک وقت چار ہیلی کاپٹر تیار بوتا و بیک وقت اودا موجود ہم بوتگاں و ریڈی بوتگاں۔ گڑا لانچ ءِ سرا 600 و لانچ ءِ توکا بزاں 610 مردم سوار ہم بوتا۔ ایشی سیری ہنچو بوتا۔ بلے آستہ آستہ ایشی کرا مردم شتگاں کہ تو وتی ہما زر و مالاں چہ چیزے بدے کہ دنیا ءِ گریبانی سرا بہر و بانگ بیتیں، تئی مال دولت تئی کرا سک بازیں۔ گوشی جملہ باز مشہور بوتا کہ آدم ءِ اولاد ءِ بزاں من ذمہ واری، اللہ پاک ءَ منا ایشی ذمہ واری نہ داتگ۔ گڑا ہمے وڑا دیمترا وہد روان بوت، وہد دیما جنزان بوت، گڑا ایشی ءِ دولت ہلاس بوان بو، اے وامدار بوت، اللہ ءَ گپت ایشی ءَ را۔ اے ہنچو گار و گمنام بوت لہتیں سالاں چہ رند، گڑا اے یک ملکے ءَ کہ ہمودا بیت، گڑا ایشی سعودی، کینیا غالباً بیتیں یا دگہ ملکے ءَ، گڑا ایشی ءِ یک مردمے دست کپی، گڑا اے مردم ءَ را گوشیت کہ ما وتی ملک ءَ سعودیہ ءَ روگ لوٹاں، منا کرایہ نیستیں۔ گڑا اللہ تبارک و تعالی ءِ گرگ اے ڈول بیتیں نا، نوں تئی گرگ ءِ مال بیتیں تو بایدیں چو مہ بی۔ خیر، مئے بازیں گلیں گوشداروک ودار کنگ ءَ، ہمے نمبر ءَ ما گوشیں گوں، نمبر ءَ شر شر ءَ گوش بدارے۔ اے کسانکیں قصہ ما آورت دانکہ قصہ ہم سرجم بہ بی و شمئے ہم بہرہ مندی المی و ہژدری ما بکنیں، پرچہ کہ ما شمئے ڈرائیور ایں، شما ہمے، چی گوشاں، مسافر ایں۔ 0852414370۔ نمبر ءَ یک رندے پدا من گوشیں، جی اور مسئلہ نہ۔ 0852414370 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے۔ بلے لوٹ کتگ شاران ءَ چہ جمک ءَ یک فرمائشے منا پلے پشتا فونے کتگ ات کہ شاکر طلب ءِ توار ءَ یک سوتے، انشاءاللہ، انشاءاللہ، ہمے سوت ءَ منا اشکنائین گوشگ ءَ، بلے اے سوت مارا دست نہ کپت، دپ نہ کپت، بلے شاکر طلب ءِ توار ءَ اے جوانیں پربند شمئے گوشانی ندر انت، تنا وہد اتک شمئے ٹیلیفون بیا انت۔ جی، وش اتکے مڑاہداریں گوشداروکاں، شاید پہ گوشداروکاں ریڈیو پاکستان تربت ءِ توار انت، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا۔ جی ہو۔ صوبائی وزیر زراعت میر اسد اللہ بلوچ ءِ 4 سال ءِ نیاما وتی حلقہ انتخاب ضلع پنجگور ءَ کل 6 ارب کلدار ءَ گیش دیمروی منصوبہانی ریکارڈ کارکردگی۔ ضلع پنجگور ءَ ترقی و وشحالی ءِ یک روژناہیں دورے ءِ بنگیج۔ صوبائی وزیر زراعت میر اسد اللہ بلوچ ءَ تیوگیں پنجگور ءِ مردمانی بنیادی آسراتیانی ہاترا کل 6 ارب کلدار ءَ گیش منصوبہ سرجم کتگ کہ اے پہ پنجگور ءِ مردمانی واستا یک انقلابی دیمروی ءَ چہ کم نہ انت و ایشی ءِ تہا پنجگور ءِ ڈسٹرکٹ کمپلیکس ءِ منصوبہ ءِ سرجمی، ایشی ءِ تہا پنجگور ءِ ڈسٹرکٹ کمپلیکس ءِ منصوبہ ءِ سرجمی، زرعی کالج پنجگور ءِ منصوبہ، بلوچستان ریزیڈنشل کالج پنجگور، لاء کالج پنجگور، سب کیمپس پنجگور یونیورسٹی، سب کیمپس پنجگور یونیورسٹی، ڈیجیٹل لائبریری و پبلک ہال پنجگور، پبلک ہال پنجگور و چرے ٹوہیں منصوبہاں چہ ابید پہ لس مہلوک ءِ آسراتی ءِ ہاترا جرگہ hall, G R colony, airport road park و نیو بازار پنجگور پارک، are H C اسپتال بونستان و are H C اسپتال تسپ و آر ایچ سی اسپتال وشبود منصوبہانی سرجمی، بزاں اے سرجم بوتگ انت و مردمانی سفری آسراتی ءِ واستہ 47 کلومیٹر ضلع پنجگور روڈ و یک ٹوہیں پہلے ءِ ہمراہی ءَ گوں تیزی ءَ کار جاری انت و چرے منصوبہاں چہ ضلع پنجگور ءِ مردمانی زندمان ءِ تہا یک روژناہیں عاقبتے گندگ بیت انت و چریشی ءَ ابید تیوگیں مکران ءَ کشت و کشاری، زمیندارانی وشحالی ءِ بازیں اسکیم سرجم بوتگ انت کہ انوگیں سیلاب ءَ متاثر بوتگیں زمیندارانی ہاترا 2 ارب کلدار ءَ گیش امدادی منصوبہ و اے اولی حکومت انت کہ وزارت زراعت ءَ اے وڑیں امدادی پیکج پہ زمینداراں داتگ۔ شمئے گوما کتگیں کول و وعدہانی سرجمی صوبائی وزیر میر اسد اللہ بلوچ ءِ واہگانی سرجمی انت۔ یک ایڈے ات، ما دیوان ءِ توکا ہوار کت۔ ٹیلیفون پیداگاں، ٹیلیفون ہوار کنے۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی واجہ، چون ئے شما، ڈاڈ ئے وش ئے؟ ہاں، ڈاڈ ایں، گوریچ سردی ءَ مرچی مارا ڈاڈ کتگ۔ جی ہاں، گوریچ بیت، یقیناً سارتی کیت۔ بگوش چے گوشگ لوٹے، خاصیں پیغامے آصف جان؟ مرچی تو انگہ سرحال نہ کتا تو انچو پخے، پخے، ارے، ارے۔ ما چے بگوشیں؟ سرحال و ہمیش ات ما ایر کتاں، اگاں تو بچارے۔ ما بلاہیں کسہ ئے وانت۔ بے نظیری یک بن گپے، سرحالے ات کہ من گوشت شمئے جیڑہ ہستاں، شمئے تحفظات ہستاں، شمئے زر کاٹگ بوگاں، شمئے مشکلات ہستاں، شما اے بارہ ہم گوشے۔ شما بچے آن بورڈ نہ ئے نا؟ مردم آن بورڈ کہ نہ بی گڑا ہمے ڈول بی۔ ہم زور نہ، آن بورڈ۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو، کشگا و یک کشی 2، 2000 و کاٹتگی و پیسہ و 7000 آں، 2000 آ کاٹی و 1000 و کرا مچی بچی۔ ہچ نہ بچی، بلے باید اش کہ شما رسید ءَ بزورے و جورک صاحب ءِ حوالہ ءَ بدیے کہ مئے زر ءَ نہ زورے، مئے زر 7000 ءَ، مارا 7000 ءِ 7000 دیگ بہ بیتیں۔ شما پرچا مئے زراں کاٹگا ئے؟ و مارا شما ہمے زراں دیگے، کسانے وتی موبائل ءَ کشے کہ بھئی تو مارا زر انچو دیگا ئے، مارا شمئے زنگ و شکایت ءَ دپتر ءَ کنے۔ انشاءاللہ اے رندا ما انچوش کناں۔ انچوش بکن۔ جی، جی، نہ، نہ، ہچ نہ بی، ہچ نہ بی، شمارا ہچ نہ کناں۔ او اے شمئے حقاں۔ ہاں، بگو مارا رسید ہم بدے، مارا رسید ہم بدے، ما ترا ویڈیو بھی کناں۔ او مارا کسے گوشگ بوتا، ریڈیو توسطا چے واجہ جورک بلوچ ءَ گوشتا۔ شما بزانے جورک بزاں، اگر شمارا زر دیگی، اگر اے مقصد شمارا چونا شو پرسنٹیج رسگا ہے، پرچہ شمئے حق ہیں؟ نہ، شمئے و حق ہم لاہنی حق نہیں نا۔ سلامت باتے، آ کے گوما جوڑگے۔ کاٹ کوٹ کنا منی و تئی جندے نزوری ہے نا۔ مان تو کہ نزور بیں، گڑا نزور ما بو نا، اندر زبان اللہ داتا۔ نہ، گڑا اے بچہ قصور آہانی نہ، اے قصور شمئے گے۔ پرچہ تری زراں نہ دانت، زراں کہ نہ دانت تو آئی را بگوش بھئی من زراں نہ دیے، من ترا شی ویڈیو کنگا، ما روگاں دپترا۔ جی، سلامت باتے۔ آگے گوما جوڑگے، 0852-4143730 سرا شما گوما ہمراہ داری کت کنے۔ جی، یک دگہ ٹیلیفونے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، منی واجہ چون ڈڈ وش جا؟ الحمدللہ، ہزار رنگا انت چمداری، ہزار درد ءِ تہا مان انت چمداری، برے پہ ترمپے سارتیں آپی ءَ چمداری، برے پہ چنڈکے نان ءَ۔ تو چے گوش ئے؟ ما واجہ گوشیں، بلے تو کہ شروع ءَ واجہ جورک بلوچ ءِ انٹرویو شنگ کو۔ جی، جی۔ ما سک گل بوتوں۔ بلے۔ پرچا کہ اے 2019 ءَ مارا ہمے فنڈ رسگا گوں۔ واجہ عمران خان ءَ مئے نام کش ات، منا امید انت کہ خدا کہ تو دوبارہ منی غریب کارا کنے گوں۔ من چہ تو امید لوٹی۔ بلے، تو بلے۔ منی ہمراہ داری کنے گوں، واجہ جورک کے کرا۔ بلے۔ کہ دوبارہ منی نام مان کنے، ما غریبی چوڑے معذوری شنکو۔ بلے، بلے۔ تئی جندے نام مان بوتا؟ اگاں نا چکا۔ چکانی ماتے بوتا، 2019 ءَ کیس ستکہ، دسمبر ءِ ماہ بوتا، من تاریخ دو نوٹیں۔ جی، جی۔ کیس ستکہ، ما کیس ستکہ نام کشتنگو۔ بلے، بلے۔ نام گوشتی کہ نام گپڑے درتکا ری سروے بوتا۔ بلے 2 ماہ ہما ٹیم کہ ما لہتے مردم دیم داتگا، گڑا ما پدا منا فون ہم کتگا کہ 2 ماہ چہ رند پدا دوبارہ ایشانی چی بوگا ایں، رجسٹریشن بوگا ایں۔ انشاءاللہ کہ شمئے بیتیں گوں۔ اگاں بوت چوشیں حالے کہ بوت گڑا جورک صاحب ءِ جندا ہم کاریں کہ اے کدی بنت، ایشی پراسس چونیں، ایشی طریقہ کار چونیں، کجام کرائٹیریا بنت کہ آ ایر کنگ بنت و اے مردمانا ہوار کناں۔ انشاءاللہ کہ بیت۔ جی ما امید کشیں چرچ بہ خدا کہ تو منی ہمراہداری کن، ہرچی من تو رابطہ کن و منی انشاءاللہ۔ ہم کو بکن، من دفتر جورک ءِ کرا بر پیش کن، وتی حال احوال ہم پیش کن۔ شر۔ تو ہمراہداری کن، تا بے ثواب نہ بچے خدا۔ نہ، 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 بالکل، بالکل، انشاءاللہ، انشاءاللہ کہ بیتیں، ما گوں شما ہمراہ ہوں، ہرچی کہ کارے کہ بیتیں تعلقدار محکمہ۔ سلامت۔ جی، سلامت۔ جی، من امید ہے خدا کہ تو منی غریبے بزگے ہمراہداری کنے، تو بے ثواب نہ بے اللہ درگاہ تو بے ثواب مبات۔ اللہ تئی کاراں شر بکن، زوت زوت ڈاکٹری ببات، من دعا ہے اللہ کرا۔ ڈاکٹری چی ہے؟ ڈاکٹری من بباتوں بارے۔ ڈاکٹری تو ببات، وشیں ڈاکٹری ببات، ہمیں ڈاکٹر کہ ارادہ تو کتا، تو سے 2 سال بعد ڈاکٹر، تو 1 سال ساری ڈاکٹر ببات۔ ضرور، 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 انشاءاللہ۔ لک منت وار آہگے و نیک دعائیانی کو دل جہلانکا۔ جی، یک دگہ ٹیلیفون ہوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر تو جوڑ وشے برابر ئے؟ الحمدللہ، الحمدللہ۔ حافظ ساجد جتوئی چونے تو ڈڈے؟ شکر، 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 اللہ پاک رحم میں کرے۔ اوئے ہوئے، اوئے ہوئے، ویرک درد نو چونے کنے خالد جان، ویرک درد قبل من چارن نے تئی کرا گوریچیں، بلے ویر چیا در کے خالد؟ یا۔ جی، جی، در مشر بو۔ گپ جان۔ گپ جان۔ حافظ جان، گپ جان۔ ہیلو؟ جی، حافظ ساجد۔ جی، شمئے ٹیلیفون لگتگ بلے کٹ بوت، ما معذرت لوٹیں کہ ویر برے برے در کیت، ویر توکا کسانیں ما کلپ لگتا، کلپ پروشتا چون ہے، بلے اے کلپ بدل کنگی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چے؟ ماہین بلوچ۔ ماہین بلوچ۔ وش ات۔ اولی گشتیں ماہین تو مئے دیوان ءَ بہر زورگ ءَ۔ چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ جی، جی، بگوش، چے گوشگ لوٹے؟ سر، یک گپے ہستے۔ یکیں گپا بجاں۔ تو بے نظیر ءِ چے گپا ئے؟ جی، جی۔ مئے کرا نا زراں گرگ باز زر کاٹگ بیگا ایں۔ چنچو شمئے کاٹگ بوگا ایں؟ 7000 ءِ توکا چنت کاٹاں؟ 500 کاٹاں، او بی پاون جدا 500۔ بزاں یک مردمے 1000۔ ہاں، یک مردمے 1000 کلدار۔ ہمودا بل نگورے جندے توکا؟ او، بل نگورا۔ ہاں، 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 ہاں۔ اے پرچہ کاٹگا ہاں، اشانا بگو پرچہ شما مئے زراں کاٹے؟ ما گڑا دپترا شما کسانکیں جہدے بکنے، ہمے کیمرہ والا موبائلے ببرے گوں، ایشانی ویڈیو ہم بکشے۔ اگاں بگو تو زر کاٹتا، تئی ای ریکارڈ مئے کرا موجود ہیں۔ یا برے حالے مدیے، بگو تو مئے زر کاٹتگاں۔ شمارا زبانے اللہ داتا و شمئے حق ایں، شمئے حق تلفی پرچہ بوگا ایں، پرچہ شمئے زراں کاٹی؟ اگاں نہ تو پہ وت، پہ وتی چیا خوشی ءَ، پہ وتی وشی ءَ دیئے یا دگہ ہبرے۔ بلے آئی ءَ را اے حق نیست کہ بکاٹی۔ سر، ما اے نہ رو، مئے مات رو نا۔ مستریں مردم اے ہچ گوش نہ کناں، نہ گوشاں۔ گڑا تو برو گوں نا ہمراہ بو۔ اسی مارا ہمے بس۔ نہ، نہ، بس نہ، پرچہ بس آں؟ نو ہمے پدا بسی ہراب بو نا۔ پدا شما زنگ و شکایت ہم کنے، پدا شما بس آں، گڑا بس آں، گڑا پرچہ زنگ و شکایت کنے؟ جی سر، منی ہمے دلا بیت، من شکایت کن شتے کرا۔ شر کتا، شر کتا۔ تو لوٹے کہ زر کٹوتی مباں، زر کاٹگ مباں۔ ہاں۔ جی، ٹھیک۔ کاٹگ مباں۔ کاٹگ مباں۔ گڑا ہمے عمل بکنے، وتی ماتے ہمراہ بہ بے گوں، و بروئے اشانا ویڈیو بکنے، رندا پدا بگو من تئی ویڈیو ءَ تعلقدار محکمہ ءَ سر کنگاں۔ سلامت باتے، سنگینی گوہار آہگے گوما جوڑگے دیوان تہا بہر زورگے۔ جی، 0852414370 سرا شمئے ٹیلیفون پکار منا۔ جی، آپ ساجن سجین چہ پیسر من چہ تو چہ معذرت لوٹیں کہ ویر درت چہ منی وجہ چہ۔ جی۔ سلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ رفیق جان، چون ئے تو، ڈڈ ئے؟ اے تو وش برابر، شکر اللہ۔ ہاں، بگوش چے گوشگ لوٹے دیوان توکا؟ بس تو بے نظیری گپا ئے۔ انا۔ تو چیا اے وڑیں جست کنے؟ شمئے درائیں اے پوٹانی زامرانی مردم انچو گوشاں؟ تن تو گوشے، تو شیطانی گندے۔ وہ سکیں شیطانی۔ چیا بزاں؟ وہ نہ زاناں، ابھی شیطانی وش نہ بی۔ اچھا، وش نہ بی، بلتے ریڈیو آواز گڑا جہل بکن، گڑا تئی ٹیلیفون بس کٹے بی، پدا ما شیطانی شروع کیں۔ ہاں۔ ہاں، بارے۔ چیا بارے، ما تو وامدار و نہ ہاں۔ بے نظیر نا، تئی ہستیں بے نظیر زاناں تئی نام؟ گڑا بزاں تئی ہستیں نا، ماتانی نام بی، چکانی نہ بی، نیک بسر۔ اے نام ماتانی بی۔ ہاں۔ جی، جی، بگوش جلدی جلدی تو پیغام کہ وقت سک کم ہے۔ سلام برسینتا بچکندا، انور ایزونکیا، صالح وفا، عیسیٰ مرادا، محمد اشتونی گومازیا، شاہ زامران عالمہ، محمد حسین عالمہ، سلامت بات سر۔ سلامت بات ہے، میں کیا، انو میں کے من نزان کیا، بلے تو گوشگا ہے میں کیا، نو میں کے، ہم کے، اے ڈولیں گال ہستاں کہ مردم گھٹ بی گڑا ہمیں ڈولیں گا، ہمیں دابیں گالانا کارمرز کنتے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، پدا۔ پدا۔ ویر درت، ما پہ زانت نہ کت، بلکن پہ نازانتی۔ منتوار، منتوار یار۔ اللہ ترا ببخشی، ما ترا بخشی، تو ترا اللہ ببخشی۔ جی، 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 اللہ منا بخشی، بلے تو منا ببخشی۔ یکے را حقوق اللہ گوشاں، یکے را حقوق العباد گوشاں۔ اللہ گوشی، ما وتی حقا معاف کیں، بلے بندہ حقا ما معاف نہ کیں، منا اختیار اللہ گوشی، ما ترا وت نہ داتا۔ گڑا منی معاف آ۔ معاف آ نا، انچو بگو نا۔ جی، جی، حافظ جان۔ حافظ جان، بگوش چے گوشگ لوٹے؟ کسے مرچی تو یک بازیں کسے یک بنگپے اے کتا، کسے ای بنگپ باز مئے راج و قوم و مئے مخلوق و غریبیں زالبولاں سک باز فائدہ مندیں گپے۔ چونئیگا مئے نیمگا بی بلنے گورے جندا کسے ما بچاریں، تقریباً کسے 1000 کلدار یک مشینی سرا کاٹی، 6000، یعنی 7000 کلدار، انگو 6000 دا۔ اچھا، 6000 داں۔ بلے جورک صاحب وتی اسٹیٹمنٹ توکا گوشگا ہا، اگاں چوشیں حالے ہستیں گڑا شما رسید بگرے ہمودا چے۔ او رسید ہمراہی ءَ شما ایویڈنس، مردمان کسے نام بیتگاں، مئے ہما جنوزام کسے چورا و بزگرانی کسے بازیں نام بیتگاں، اے نام ہم مرچی باندا بند کنگ بیتگ، سک دیر نے نام بند کنگ بیتگ، یک رسیدے آورتا داتا مردمانا۔ جی، جی۔ گڑا اے مردمان گوشتے، اے رسید ءَ شما چی کنے ادا کارے؟ مار داتا، گوشتی، اے بے نظیر داتا کہ شما سلام۔ گڑا کسے اے رسید چارتگے، گوشتی، اے رسید ءَ ہچ زر گند مان نے۔ مان نے۔ جی ہاں، اے گپ جتگ کہ ری سروے بوگا ایں، دوبارہ رجسٹریشن ہردیں کہ بیتیں، گڑا شمارا پدا ایشی توکا ہوار کنگ و بلکنا دگہ بازیں مردم ہم ہوار ارے بیت۔ ہمیش کہ کسے ہمے کہ بے نظیر انچارج کہ ہستاں، یک ٹیمے بٹائینا، اے کسے ہما کچگے میں دمگ مردم ہستاں، بازیں مردمے شت کت نہ کن۔ بایدیں ہرچی کہ ہما غریبیں مردماں، نزوریں مردماں، تنگدستیں مردماں، کسے آیانی ناماں لوگ پہ لوگ بایدیں بیاں بلکنتے۔ جی انشاءاللہ، ہمے ڈول بیتیں۔ سلامت باتے آگے گوما جوڑگے دیوان تہا بہر زورگے۔ منت واراں، اللہ ترا مدام وشیانی منگیرا بکا۔ چہ منی نیمگا چی پرمہریں سلام منی پلگونگیں گوشداروکاں و ترا بی لکانی لک سلام۔ سلامت باتے جگر آہگے گوما جوڑگے۔ 0852414370 سرا یک ٹیلیفونی ہنگا ہوار کنے۔ جی السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی کئے چہ کجا چی جوڑتگے گوما؟ برات من ندا بچکند چہ کلانچ چی۔ جی، بانکیں سنگینیں گوہار، بگوش چے گوشگ لوٹے؟ جی برات، تا بے نظیر فنڈے بارے کتا۔ سر بزاں بے نظیر فنڈے منی ماتی نام کہتی، سر بے نظیر فنڈے ز 500 کلدار بھی کاٹی زر۔ او مئے جندے نام کہتی ہم پیسہ بزاں بھی دکان والا کرا رواں، ہمے دکان والا بھی 500 کلدار سر کاٹی، باید کہ زر مکاتا۔ گڑا وہ ہمے گپا جورک صاحب جنگا، اگاں شما آئی کرا رسید بگرے، آئی ویڈیو جوڑ بکنے، آئی را بگوشے کہ ما ریڈیو توسط چے ما ہمے گپ آئی دے انچارج جتا کہ شمارا زر کاٹگی نئیں، شمارا سرجمیں پیمنٹ دیگی ایں، مارا ہمینچو کہ رسیدے بدے، اگر تو مارا کم داتا، منا کمیں رسیدے بدے۔ اگاں آئی کرا ہبر بکنی، گڑا آ پدا ہبر نہ کن۔ چی ہبر کن؟ تئی حق ایں، تو تئی حق ءِ بارہ ہبر نہ کنے، تو چون ہبر کن؟ جی ہو۔ آ دز ایں، آئی ءَ را کسے آئی ءِ دزی ءَ پیش دار، بگو تو غلط کنگ ءَ ئے۔ تو اے مئے زراں پہ تو ایشاں زور برگ ءَ ئے، زور تو مئے زراں پلگ ءَ ئے، اور چو مکن۔ سلامت بات ئے، آہگے گوما جڑگ ئے۔ سلامت بات ئے، روچ وش بات۔ جی، وش وش دل بات ئے۔ انگا یک ٹیلیفونی ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من گل نساء چہ سیتگین ءَ پدا دوبارہ سر۔ جی، جی، گل نساء بگوش چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ ما ہمے بے نظیر گپاں کہ ماتے بزاں نام 2 سالی بندی، ہما شعبان ماہگی 2 سالی قریبی نو۔ جی، جی، اے پد دوبارہ بوگا ایں، بس یک و دو ماہ گوشتگ تے جورک صاحب یک روچے ما کار ایں، گڑا آ پدا اے تفصیل مارا داں۔ زی منی مات زی شتگاں بینک ءَ، ہمودا چی نوں سسٹم نی، نوں چی نہ بوگا، ہمدا دیوکائی نہ بوگا ایں۔ بلے، بلے۔ جی، جی۔ گڑا منی پتا تئی گوما گپ جتا، گڑا تو زان نمبر داتگاں۔ جی، بالکل، ما شمئے چیز داتگاں، بلے آ گوشی سروے بیتیں، سرجمی ءَ پجی ءَ بیتیں، یکی ءَ نہ بی، درستانی ہواری ءَ بیتیں۔ جی، جی، تنخواہ والا کہ تنخواہ بھی ہمیں سرکاری نوکریاں جنین گرگاں، بزاں منی پت چشیں نوکری کاریا نہیں، منی براتاں 14 ونتا اشکا نشتگاں۔ بلے، بلے۔ منی پت بزاں داد چین باکاں۔ جی ہاں، جی ہاں، بالکل صحیح گوشے۔ نہ بیتے انشاءاللہ، انشاءاللہ ما گل نسا، جی، ما جہد کنیں کہ یا آواز تی کٹ بوت تو شت چما چی سست جتا بوت۔ شما بازیں گلیں گوشداروکانی کلوہ و حال ہم اتکگاں، جہد کنیں کہ شما کلوہاں دیوان براہ جوڑ بکنیں۔ جی۔ نوں شمئے بنداتی رنگا کلوہ ما اشاں کہ ناجائز مہ بی، ہما شروع ءَ چہ دیم داتیں کلوہ وانگ بہ بنتیں۔ جی، مارا بندات ءَ صابر علی ءِ توار ءَ گوریچ ءِ سوتے استیں، وتی مراگش ءَ شنگی بکن کہ گوشگا شمع مسکین۔ و شمع مسکین ءِ زکیں میسجیں کہ اتکا 3 بج و 59 منٹ ءَ۔ بزاں اے ٹائم ءَ وتی پروگرام وائنڈ اپ کتا، بلے پدا ہم زنگ و شکایتے وتی درج کتا۔ بہرحال، اے ڈولیں زنگ و شکایت، بلے ما مردم کہ گندے گوشی ءِ گپے جاں، بعدیں گپ گوشدارگ بہ بیتیں۔ جی ہو۔ شمع مسکین گوشی مدام وشیانی ہمبازاں باتے۔ شوگریں ودار ءِ سیاہ بزیں جمبراں برت و درہائیں جہان رژنا انت و تئی شہد و شکلیں توار مئے گوشاں کپگا انت۔ گوں تئی گوں ناکو ءِ بینگ لبزیں گپاں ناکو گوریچ اتکا و منی واستا شیر چانپیں کمبلے آورتگے۔ بازیں مردمانی چم منی کمبلا سک انت۔ ناکو تو دمے بجن، منی شیرا نظر مہ لگیتیں۔ من گنداں کہ پریج ءِ آپ لورداں، بزاں تئی گدانی چل بوتگاں۔ جی، تئی پریج ءَ نہ بوتا، وتی جندے پریج ءَ بوتا۔ بلے گوستگیں روچ ءِ پیغام ءَ تئی ما ہوار کو دیوان ءِ توکا تاکہ تو ناراض مہ بے۔ ہمے دابا نصیب اللہ کلانچی اے دمانا نشتہ مارا گوش دارگ ءَ، گوریچ ءِ حالا دیگ ءَ کہ گوریچیں سارتی۔ جی ہو، بالکل سارتی ءُ گوریچیں، بلے رومن ءِ توکا نصیب اللہ ما تئی پیغام سرجمی ہوار کت نہ کت۔ او شم اورماڑا چی عیسیٰ مراد دل، پدا شمئے ہم رومن ءَ نبشتہ کنے گڑا کمکے وانگ ءَ مردم چو دگہ ڈول بی۔ بازیں رومن آ تکنیکی ردا نہ بنت، پمیشکا گڑبڑ بنتیں، گڑمنج بنتیں۔ 089 تو ٹیلیفون کنگ ءَ موبائل ءِ سرا، تئی سکیں زاناں ضروریں کارے۔ چارنے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے؟ ہچو وہدا چہ پد تو اے ٹائم ءَ کہ میسجانی وہد بی گڑا تئی واسطہ بد دعا کہ نیک دعا نئے۔ سر، ما ہر وقت نیک دعا کنی شمئے واسطہ کہ شما نندگ پروگرام ءَ۔ نہ، نہ، مئے گوشداروک پدا زہر بنا۔ گوشی قمر بدلا اے ٹائم ءَ اے مئے چنکا پرچہ دورے کتا؟ سر، پرچہ کہ گپ اش کہ ما ٹیم ٹیم سرا کار بلے شما مئے فون ءَ بگرے۔ نہ، اے وڑ نہ، نہ، فونانی وتی یک ترتیبے، ما اوشتا 10 کم ما میسج وانے ہوار کنے۔ اچھا، صحیح، صحیح، وڑ اے چکر ببخش۔ اے چکر ترا بخشتا، باندا کہ تو کائے نا، باندا گڑا پہ ٹیم بکن۔ بگوش چے گوشگ لوٹے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی۔ بلے سر، مرچی سرحال بوش ورے، ما کمے چو لاسٹ پروگرام چالو کتگ، مئے کرا یکدم ناشی، انچو ناشی و نندگ نبی، بلے ما نشتگ چلی توکا پروگرام گوشدارگا۔ اچھا، شما کرا ناشی اتکا، ناشی۔ سک ناشی سر، دوشی نے کشگا، انچو کشگا کمے سلو بھی نہ کرتی، ہما یکے حساب داشتی۔ جی ہو، ناشی شما گوشے ناشی، ما گوشاں گوریچ و گوہریچ۔ ہاں، ہمیشہ مئے کرا۔ نہ سر، مئے کرا بھی گوریچ گوشنت، پرچہ کہ یہ شیعہ بھی ہستے، ناشی پدا مئے کرا میز گوشنت، جیسا دریا وردی ناشی گوشنت۔ بلے، بلے۔ بلوچانی کرا ریک پشتا پدا ہستے چی گوشنت گوریچ۔ بلے، بلے۔ لک منت وار آہگے گوما جوڑگے دیوان تہا بہر زورگے، قمر بدل چہ دور پسنی آہت کو، گشی تو گوشت کہ انچو جنک شر نہ انت، جنک زاناں ہراب انت، اناں من مزاک کنیں، ماشاء بزاں درہا جنک ما بانا، منی دپ تو دلا کتا، من زاناں تو کئے، 524 تی نمبر ہیں، نانا جنک اللہ بدا، ما وت لوٹاں کہ منا جنک بی بی، او منا جنکیں چک بی بی، او منی یک مردنی یک دانگی جنکے۔ نام انت فریال۔ جی، شام اورماڑا چی بابا زہیب۔ او گوشی سلام سرکن درستیں گوشداروکانا۔ صالح وفائی ہم نامی نوشتہ کتا۔ ہمے دابا نوشین دشتی گوشیں کہ السلام علیکم، چونے جوڑ وش؟ بالکل موش جوڑ برابر انت، طبیعت ہم وش۔ رومن توکا تو ہم کلوہ راہی کتا، ہمے دابا گوما ہمراہداری کنگے، کلوہ راہی کنگے، کلوہ دیگا انت، بزاں ایس ایم ایس کنگا انت، پیغام کنگا انت، میسج کنگا انت یا میچس کنگا انت۔ بسول سنٹ اورماڑا چی یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، مہرین واحد، بہترین واحد، یقین واحد، سلام کلیں گوشداروکانا۔ جی۔ پر مہریں، اچھا، پو تو ہما دوریں مردم ئے، درو ترا یادا انت۔ من نزانگاں۔ کئے گوشگا ئے؟ من تئی نام نبشتہ نہ ات۔ من بلوچ ہیرونکی۔ اچھا، تو بلوچ ہیرونکی، تو فون چست نہ کنے، اناں فون چست کنے، چون نہ کنے؟ ما رواں کمبل ءِ توکا وپساں، سک سرد۔ تیار بو، تیار بو، ترا بریں گوں بلوچ جان۔ ترا کجا زانے بریں گوں؟ دشتا ترا بریں گوں، دشتا ترا پکنکی ءَ بریں گوں، ہمے توارا۔ جی، زہرا دشتی گوشیں کہ السلام علیکم، چون ئے تو؟ جی، بالکل ما وش جوڑ برابر آں، دیوان دوست دارگے، گوش دارگے لک منتوار۔ تو شے منی سلام برساں، منی لاڑکیں گوہار و بانکیں، بانک جان دشتی ءَ۔ او سلام ٹو ہال۔ جی، تئی سلام کلان سر بوتاں، ہاکے گوما جڑگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ دل سر بل نگورا چی نصیرہ اللہ بخش اتکا گوما ہمراہداری کنگا انت، سلام دیگا۔ وعلیکم السلام گوشگا انت کہ انسان ءِ تہا انسانیت گندے نہ بیتیں، گڑا زانگ نہ بی۔ اگاں تو کسی کارا نیائے، گڑا تو بے مقصدیں زندے۔ بالکل سک باز وش، زبردست۔ جاوید جان الہی تئی لک منتوار، وہد سک کم پش کپتا۔ عرفان ناز چہ دور چہ پنجگور چہ اتکا، گوشدارگ دوست دارگ ءِ لک منتوار، پرچہ کہ وہد نیست شمے میسج ءَ ما نیم شلو کنگا، نیم بندگ کنگا ہاں، تہنا نام گرگا ہاں۔ مہر جان مہر گوں ملک جان ءَ چہ سری کلگا مارا گوش دارگا ہاں، لک منتوار۔ دل، اچھا، رخسار دشتی چہ بل نگورا چہ دیوانا دوست دارگ گوش دارگے، لک منتوار۔ سمیہ بلوچ تئی ہم لک منتوار، جاگہ نام نبشتہ نہ۔ بانک بانی تئی میسج اگہ من ناسرجم بکناں تو زہر بے۔ تئی گلگ و گلگشانی ایراں، بلے وہد نیست۔ بانک بانی آہگے دیوانا دوست دارگ گوش دارگے لک منتوار، مرچی پسنداں پورا نہ بنت۔ و علیمہ چہ کلانچا چہ اتکا دیوانا دوست دارگ ءَ۔ شمع مسکین تئی میسج اتکا وانگ نبی۔ نثار میجر جتوئی تئی میسج ہم اتکا انو انو، گڑا ہچ رنگا وانگ نبیت کہ وہد را ہلاسیں۔ افطاری اورماڑا چہ دلوش وفا تئی لک منتوار۔ محمد جان ساکم و نثار عبداللہ، مستری سرور کہ اے مئے ہم دائمی گوشداروکاں، اشانی ہمراہ کلگا چہ سہراب کلگی، عبدالرشید ڈنڈارا چہ ڈنڈاری، مارا گوشداراں، مئے کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ گوشداریں پر بندا کپگے، نیمکے، تشلکے، پدا لوٹیں اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ باتیں، انشاءاللہ کہ زندگ بیں دیمترا ہمے وڑیں پروگرام کنیں۔